واسه عید میخوای بیای گیلان؟ به حرف من گیلانی گوش بده. بیا تا بهت بگم کجاها بری. پارت 1 رشتگردی. به نظرم اولویت تو رشت خوراکه و اولین جایی که ابداع کننده پلو کباب مخلوط بوده رستوران بابکه. حتما یه سر برین و از پلو کباب اصیل گیلانی لذت ببرید. بعد یه غذای جانانه از خونه میرزا کوچکخان که نشون دهنده معماری تاریخی و اصیل، قدمت بیش از 200 ساله و مساحت 300 متری داره و از معدود خونه های قدیمی رشته دیدن کنید. بازار شهرداری هم که خودش یه تراپی محسوب میشه. راستی بعد یه چرخ تو بازار سوغات گیلان یادتون نره. رشته خشکار شیرینی اصیل گیلان بفرمایید. رشته خشکار استقبال. تو حوالی شهرداری تیکاکا انواع آش، چایی و کاکا داره که توی رشت آش ترش رو با ماهی کولی شور میخوریم. به نظرم این ترکیب برنده رو اصلا از دستش ندید. برای شام هم میتونین استیک کباب مهدی رو با هنرنمای پسرک گیلان امتحان کنید. ما تو رشت یه خیابون شریعتی داریم که شبا از اول تا آخرش کباب خیابونی داره. اینجا رو هم حتما تو لیستتون بذارید. آخر سرم برین جاده انزلی کافه گلچای و از طعم چای اصیل لاهیجان لذت ببرین. راستی برای دیدن پارت‌های بعدی گیلان گردی حتما پیجمو فالو کن.